يا قمري ودي سلامي للغربة، واللي راه غريب مشتاق الأوطان، بلغ له سلام أرض المحبة. الجزائر أمنا عز البلدان، بمدنها بريافها وطن الوجبة، بغيبها بشطوطها زينة الألوان، خذ سلام من دونها ليك محبة، كل مدينة وناسها في كل مكان، وإذا جيت تزورها يا مرحبا، أهلا وسهلا بيك لبلادك مضمان، كي تدخل محدود تونس العذبة، ادخل عالشطوط وامشي في الامان، ابدا من القالة زينة جذابة، وتفرج بالعين في زين المرجان، من بعد امشي للجميلة عنابة، واطلع على سرايدي وانظر الاكوان، وتعدى للشطايبي مناسبة، وتعشي في سكيك دا زينة الالوان، والطرف والقل كي جنة طيبة، اتمتع بشطوطهم صيد وعمان، واهبط من ثم لجيجل في رغبة، وانظر التاريخ من عهد زمان، فالمنصورية حوالك تتلبى، وادخل لبجايات عشي في الامان، تيشي باسمها وماها رحبة، وبجاية تاريخ راسخ في الديوان، جوز الازفون شط مع غابة، وعقب بالتجزيرة والدلس عجلان، اتمتع بشطوط دلس وتهبة، واقصد بو مرداس من ثم نيشان.